السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. ويوم تشقق السماء بالغمام ونزل الملائكة تنزيلا. الملك يومئذ الحق للرحمن وكان يوما على الكافرين عسيرا. ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا. لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. جی منی راج و قوم، ما شما دیست کہ اصحاب الجنة خير مستقرا وأحسن مقيلا، ہم پہ ہنکین و ہم پہ پرسکونیں زندگی، جاہے کہ اودا ٹہلی و دابی و نازی و شانی و ہرچی بوشے، ہر چیز پرکیف و مردم ءَ را وشنودی دیوک، بلے پہ اہل ایمان۔ ويوم تشقق السماء بالغمام، آ روچ ءَ یاد کن کہ آسمان ترکیت و جمرانی شکل ءَ بازیں چیزے پیداگ بیت چہ ہمے آسمان ءَ۔ و ہمے درمیان ءَ نزل الملائكة تنزيلا، و ملائکہ کرام ایر گیجگ بنت رمب رمب و گچ گچ۔ فرشتہ اللہ ءِ حکم ءَ ایر گیجگ بنت۔ آیاں حکم بیت کہ وت کاری نہ کننت فرشتہ۔ فرشتہ ءِ کمال ہمیش انت، لا يعصون الله فيما أمرهم، اللہ رب العزت ءِ ہچ امرے ءِ تہا ای نافرمانی ءَ نہ کننت۔ چو انسان ءِ پیما نہ کہ اللہ گوشی حرام مہ ور بلے رو وا۔ اللہ گوشی ظلم مکن، ای روت ظلم کن۔ اللہ گوشی کہ منی دربار ءَ سر بہ سجدہ ببو، بلے نبی۔ فرشتہ چون نہ۔ خیر۔ فرشتہ ایر گیجگ بنت، رمب رمب و ٹولی ٹولی ءَ، عجبیں شکل و عجبیں حالتی ءِ تہا۔ فرمان کن، اے دنیا ءِ تہا شما انسانانا موقع دیگ بوتت، اے ملک، آ ملک، آ ملک، اے قوم، آ قوم، اے ملک ءِ حاکم، آ قوم ءِ بادشاہ، آ قوم ءِ امیر، آ قوم ءِ سردار۔ اودا چو نہ انت۔ الملك يومئذ الحق للرحمن۔ رحمان۔ سبحان اللہ۔ ہمودا ہم چی نامی نسبت اللہ ذات وترا یاد فرمائے کہ مروچی اے کلیں کائنات کہ ادا نزہ تو جمع، ادا چہ ابلیس و شیطان ءَ بگرے تا سیدنا آدم علیہ السلام، تاکہ درمیان دور و زمانگاں گوستگیں فرعون و آیانی پیمیں، تاکہ رندی دور و زمانگانی فرعون و قارون و ہمایانی تب و صفت مردم، آیانی ابو جہل، آیانی ابو لہب، آیانی ابو بکر صدیق، عمر و فاروق، اے تمام مردم دراہ جمع آں۔ ادا مرچی فرمان کا، الملك يومئذ الحق للرحمن۔ ایوکا پہ اللہ رحمان ذات ءَ وہدی بادشاہی و سلطنت ثابت۔ بلے رحمان ہما ذات کہ ہمدا ہم مہربان انت۔